سہانی گھڑی
اللہ یا نور یا حق یا مبین اقصنی من نورک وعلمنی من علمک وفہمنی عنک واسمعنی منک وابصرنی بک واکنی بشہودک وعرفنی الطریق الیک وہونها علی بفضلک انک علی کل شیء قدیر اللہم انصرنا فانک خیر الناصرین وافتح لنا فانک خیر الفاتحین واغفر لنا فانک خیر الغافرین وارحمنا فانک خیر الراحمین واحفظنا فانک خیر الحافظین واهدنا ونجنا من القوم الظالمین بحرمت سید الانبیاء والمرسلین وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وعلی